بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین. وصلى الله على سيدنا ونبينا حبيب إله العالمين أبي القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين، سيما بقية الله في الأرضين، واللعن على أعدائهم أجمعين. ایسته‌ییرم اجازه آلام عزیز دوستلاریمدان شبکه‌ی الزهرادا اول عرایضیمده سلام وئرک آقا اباعبداللهه، هامی او کسلرین طرفیندن کی، اورکلری اسیر آقا اباعبداللهین زیارتینه و موفق اولماییبلار، اللری چاتماییبدی. السلام علیک یا ابا عبدالله وعلی الارواح التی حلت بفنائک. علیک منی سلام الله ابدا ما بقیت و بقی اللیل و النهار، ولا جعله الله آخر العهد منی لزیارتکم. السلام علی الحسین و علی علی بن الحسین و علی اولاد الحسین و علی اصحاب الحسین. کئچن جلسه‌لرده عرض اولدو کی، آقا امام حسینین شهادت قضیه‌سی پیغمبرهای سابقه خبر وئریلمیشدی، حضرت آدمدن تا آقا رسول‌اللهه‌جن. و عرض اولدو کی، آقا رسول‌الله خبر وئرمیشدی، آیری کسلر ده، چوخلار بو قضیه‌نی بیلیردیلر و قرائنی کی، عرض ائله‌دیک، هامیسیندان بو مطلب واضحدیر کی، حرکت آقا حضرت سیدالشهدا سلام الله علیه بیر حرکت به معنای انقلاب مصطلح دئییل. بو بیر نکته ایدی کی، عرض اولدو، آقا امام حسینین حرکتینی تحلیل ائله‌مکده گرک دقت اولا. و عرض ائله‌دیک کی، اگر ایسته‌یک آقا امام حسینین بو حرکتین دوز تحلیل ائله‌یک، گرک توجه ائله‌یک کی، او بزرگوار به عنوان امام، به عنوان حجة الله و خلیفة الله گرک بو حرکتی تحلیل اولا. و عرض اولدو کی، الله متعالین طرفیندن طبق روایتلریمیز تک-تک اماملارین وظیفه‌سی الله متعالین اؤز طرفیندن تعیین اولوبدور و قطعاً روی حکمت و مصلحتدیر. بوراجان کئچن جلسه‌لرده خدمتینیزه مطالبی عرض اولدو. بو گونلریم ایسته‌ییرم بیر آیری زاویه‌دن آقا امام حسینین حرکتینه اشاره ائله‌یم و عزیزلریمین واختینی آلام. و او دا کلمه‌ی امر به معروف و نهی از منکردیر کی، آقا امام حسینین اؤز فرمایشاتیندا، او جور کی، او معروف وصیت‌نامه‌سینده کی، آقا بویوردو کی، من خارج اولمادیم، خارج اولمامیشام أشراً ولا بطراً ولا مفسداً ولا ظالماً. خوشگذرانلیق اوچون دئییل، بیکارلیقدان و از روی فساد یا ظلم خارج اولمامیشام. منیم بو خروج ائله‌مه‌ییم، بو خارج اولماغیم بوندان اؤتوردور کی، ایسته‌ییرم جدیمین، امتین اصلاح ائله‌یم و امر به معروف و نهی از منکر ائله‌یم و جدیم و آتام علی ابن ابی‌طالبین سیره‌سی ایله رفتار ائله‌یم. بو کلمه‌ی امر به معروف و نهی از منکر کی، خوب، بونلار بیزیم فروع دینیمیزده مهم جایگاه وار ایدی. بؤیوک واجبات دینی‌دن کی، هامییا شرایطی ایله کی، عرض ائله‌یه‌جه‌ییک، واجبدیر، به نحو وجوب کفایی امر به معروف و نهی از منکردیر. الله متعال واجب ائله‌ییبدی کی، تمام مؤمنلر معروفا امر ائله‌یه‌لر و منکردن نهی ائله‌یه‌لر. معروف هر او خیر و یاخچی ایشلردیر کی، گرک جامعه‌ی مسلمینده، جامعه‌ی اسلامی‌ده اولسون و منکر او پیس ایشلردیر کی، گرک جامعه‌ی اسلامی‌ده بو حالتده اولا کی، مردم اونو تانیمایالار، ناپسند توتالار، سؤومه‌یه‌لر. امر به معروف و نهی از منکر واجبدیر شرعاً و جزء فروع دیندیر. مهم و عظمتلی تکالیف شرعیه‌دندیر. بو امر به معروف و نهی از منکر واجب کفایی‌دیر. یعنی، اگر فرض ائله‌یین، بیر معروفی ترک اولدو، یا منکری ارتکاب اولدو، تمام مکلفلره واجبدیر بونو، او معروفی کی، ترک اولونور، اونا امر ائله‌یه‌لر. یا او منکری کی، انجام تاپیر، اوندان نهی ائله‌یه‌لر. اگر بیر نفر بو وظیفه‌نی انجام وئردی، او بیری مکلفلردن ساقط اولار. و الا اگر هئچ کس انجام وئرمه‌سه، هامیسی مرتکب معصیت اولوبلار و وظیفه‌لرین انجام وئرمه‌ییبلر. امر به معروف و نهی از منکر، فقها بویوروبلار کی، شرایطی وار ایدی. بعضی‌سین من ایسته‌ییرم عرض ائله‌یم. غرضیم توضیح کامل دئییل. او قسمتلری کی، بحثیمیزه ارتباط تاپیر، از جهت حرکت آقا امام حسین علیه‌الصلاة والسلام، ایسته‌ییرم او قسمته تأکید ائله‌یم. امر به معروف و نهی از منکرین شرایطیندن بیری بودور کی، او کس کی ایسته‌ییر بو وظیفه‌نی انجام وئره، اؤزو عالم اولا. یعنی، معروفو تانییا، منکری تانییا و ائله‌یه بیله یئرینده دوز بو وظیفه‌نی انجام وئره. و الا اگر تکلیف شرعی‌یه طرف جاهلدیر، خوب، ایسته‌سه ده بو ایشده دخالت ائله‌یه، مفسده‌سی مصلحتیندن چوخ آرتیق و اضافه اولاجاقدیر. پس او کس ائله‌یه بیلر امر به معروف و نهی از منکر ائله‌یه کی، احکام شرعیه‌یه عارف و عالم اولا. بیر شرطی بودور کی، احتمال تأثیر وئریله. احتمال وئره کی، من بو اقدامی انجام وئرسم، نسبت طرف مقابله مؤثر اولاجاقدیر. مثلا، او معروفو کی ترک ائله‌ییردی، انجام وئره‌جک، یا او منکردن اجتناب ائله‌یه‌جکدیر. بیر شرطی کی مهمدیر و تمام فقها بونو قید ائله‌ییبلر، گرک امر به معروف و نهی از منکر موجب خطر، او شخصی کی ایسته‌ییر امر به معروف و نهی از منکر ائله‌یه، اونا خطری اولمایا. خطر جانی، خطر مالی، خطر برای عرض و آبرو نسبت او کسه کی امر به معروف و نهی از منکر ائله‌ییر، یا آیری مسلمانلارا کی اونلارین جان و مالی محترمدیر و ناموسو. گرک مستلزم ضرر و خطر اولمایا و الا بو تکلیف ساقط اولار شرعاً. بو شرایطی کی عرض ائله‌دیم، بونلاری اگر ایسته‌یک آقا امام حسین علیه‌الصلاة والسلامین بو حرکتینه تطبیق ائله‌یک. آقا اؤزو بویوروبدو: «ایسته‌ییرم امر به معروف و نهی از منکر ائله‌یم.» آیا حرکت امام حسین، روحی و ارواح العالمین له الفدا، بو مقرراتینن کی بیزیم فقهیمیزده وار، منطبقدیر یا منطبق دئییل؟ آقا امام حسین بو حرکتی شروع ائله‌ییب، باشا یئتیریب کی منجر اولوبدو او بزرگوارین اؤزونون و اصحابینین شهادتینه و باجیلارینین و خانواده‌سینین اسیرلیگینه. سؤال اولور کی، بو نه جور نهی از منکردیر کی آقا امام حسین علیه‌الصلاة والسلام بویورور: «ایسته‌ییرم نهی از منکر ائله‌یم و امر به معروف ائله‌یم»؟ و بو احکام فقهی ایله بو نه جور ائله‌یه بیلر منطبق اولسون؟ ایسته‌ییرم بونو توضیح وئرمک اوچون بیر دنه مثالدان کؤمک آلام. تا واضح اولا کی بو قضیه نمنه‌دیر. فرض بویورون، نماز. نماز آللاهین دینینین عمودودور. «الصلاة عمود الدین.» نماز مؤمنین معراجیدیر. نماز اول عملدیر کی روز قیامت نسبت اونا سؤال اولوناجاقدیر. اگر نماز قبول اولسا، او بیری عمللر ده قبول اولاجاق. اگر نماز رد اولسا و قبول اولماسا، او بیری عمللر ده مردوددور و قبول دئییل. نمازین مثلی بیر دنه چایدیر، بیر جاری سودور کی اینسانین قاپیسینین قاباغیندان بیر نهری، بیر چایدیر، گئدیر، جاری سودور. اگر اینسان گونده بئش دفعه آب جاریده استحمام ائله‌یه، بدنین یووا، بدنینده هیچ چرک و کثافت قالماز. نماز دا او جوردور. اینسان کی بو بئش وعده نمازی قیلیر، ائله بیل کی روحون شستشو وئریر گونده بئش دفعه. نماز معروفدور و بؤیوک معروفلارداندیر. بو نماز بو اهمیت ایله کی وار ایدی، منتها فرقی وار کی نماز اول وقت اولسا، نسبت داخل قیلینیر، فضیلتی نامازین فضیلتی. هر ناماز کی، بو نه؟ اگر مسجدده قیلینسا، فضیلتی اضافه‌دیر. روایتلرده وار، 24 درجه، 25 درجه مسجد ایله غیر مسجدین اول وقتی اگر جماعتله قیلینسا، جماعتین فضیلتی اضافه اولار. کی، روایتده وار کی، اگر ناماز قیلانلارین عددی 10-و سوووشسا، 10 نفردن اضافه اولدولار، ملکلر ائلیه‌نمزلر نامازین، اللهین اؤزو ثبت. پس بیر عرض ائدیردیم کی، بو نماز جماعتی کی، اول وقت قیلینیر، مسجدده قیلینیر. فرض بویورون، اگر بو نماز مسجد شریف کوفه‌ده اولا کی، اورادا بیر دنه واجب نمازین فضیلتینده روایتده وار کی، بیر حج ایله مقابلدیر. و بو نماز جماعتده اگر فرض بویورون، نئچه مین نفر شرکت ائله‌یه‌لر. دا بوندان یوخاری بیر معروفی کم ممکندیر آدام تاپا بیله. نماز اولا، اؤزو ده اول وقت اولا، جماعتله، مسجدده، او دا مسجد کوفه‌ده نئچه مین نفر جمعیتله. بو اولار بیر دنه معروفون بیر مثالی. آمما بیر دنه سؤال گلیر قاباغا. بو نماز جماعتی اول وقتی مسجد کوفه 10000 نفر نمازگزارلا، بونون اگر پیش‌نمازی ابن زیاد اولسا نئجه؟ اوندا، عزیزان من، بو نماز نه تنها معروف دئییل، بلکه منکردیر، اؤزو ده نئجه منکردیر کی، امام حسینین باشین بو نماز جماعت نیزه‌یه وورور. اهل بیتی بو نماز جماعتلردیر اسیر ائله‌ییر، بو شهردن او شهره دولاندیریر. پس غرض بو ایدی ها، ایسته‌ییردیم بو نکته دقت اولا کی، بسته به این که او قاباقدا دوران کیمدی، معروفلا منکرین یئری کاملاً عوض اولار. آقا امام حسین علیه‌السلام کی ایسته‌ییر نهی از منکر ائله‌یه، امر به معروف ائله‌یه، بو حرکت متوجه‌دیر بو قضیه‌یه کی، او قاباقدا دوران کیمدیر. و بو نهی از منکردیر کی، دَیر آقا امام حسین بونا گؤره جانین فدا ائله‌یه. اهل بیتین اسیر اولماغینا راضی اولا و آماده بیه. پس بو دقت اولونسون کی، نه اندازه بو کی، او قاباقدا دوران کیمدیر؟ قاباقدا دوران یزیددیر، یا امام حسین‌دیر؟ قاباقدا دوران امیرالمؤمنین علی علیه‌السلام‌دیر، یا فرض بویورون معاویه‌دیر؟ بو بؤیوک بیر، یعنی مهم بیر نکته‌دیر کی، اگر بونا توجه اولونسا، اوندا او کی عرض ائله‌دیم، آقا امام حسین زیارت اربعینده اوخویوروق کی، ایسته‌ییر مردمی حیرت ضلالتدن قوتارا. او حیرت ضلالت بودور کی، انسان امامین اشتباه ائله‌یه. امامین. بو جامعه کی، ضلالتده قالیبدی، ضلالت و جهالتده غرق اولوب، بو او جامعه‌دیر کی، امام معصومون ایتیریبدی. و آقا امام حسین ایسته‌ییر بو منکری بئییندن آپارا. ایسته‌ییر بو معروفو احیا ائله‌یه. هانسی معروف؟ او معروفو کی، آقا رسول‌الله غدیرده اونو ابلاغ ائله‌ییبدی. هانسی منکری ایسته‌ییر گؤتوره؟ او منکری کی، سقیفه‌دن شروع اولوبدو و معصوم علیه‌الصلاة والسلامی کنارا ووروبلار. بو، بوگونکو عرایضیمیزین مختصری کی، توجه اولا، آقا امام حسینین حرکتی نه ایدی؟ ان‌شاءالله قسمت‌های بعدی‌ده بونو آرتیقراق توضیح وئریریک، آیری مسئله‌لرله، تا وارد اولاق بونا کی، آقا امام حسینین هدف بو حرکتیندن نه ایدی و اوندان سونرا ایسته‌ییریک به مناسبت اربعین کی، یاخینلاشیر ایام اربعین، گؤرک بیزیم وظیفه‌میز در مقابل بو حرکت حضرت سیدالشهدا نمنه‌دیر؟ الله متعال هامیمیزا توفیق عنایت ائله‌سین. والسلام علیکم و رحمة الله و برکاته.